intaasi deedaad hadduu dhaqdhaqaaqo oo bixitaan ay yacni suurto gasho inuu soo baxo yacni uu soo baxo asagoo daciifoon dabar lahayn buu soo baxayaa, falaa yaciishu ma noolaanayo wuu dhimanaya. Waalistiilaahi xarakatayni mudcifayni lahu maca dacfihi waay. Markaas isagoo daciifuu soo dhalanayaa wey. Walow furida haddii la qadaray annahu yaciish yakuunu macluulan, anigu cillaysan muu noqonayaa meel la awey dibishaa sidee soo baxa. Waxaa dadku hadda yidhahdaan yacni cunuga sideeda bilooda ma noolaado saasay leeyihin. Marka yacni waa sida qaalibka waxa weeye toddobadaas unbaa u badan sideedan inuu iska noolaadaa laga yaabaa. Marxaban, marka haylehii ma noolaanay, haddii uu noolaadana waay walaa yaciishu ibnu thamaaniyatan ilaa karaamatan wey. cunuga sideed bilood sideed ku dhashay oo noolaadaa dalka yacni karaam buu leeyahay. Kamaa waqaca lisayidina ciisa calayhi salaam fainahu wulida fi shahri thaamin, wahaakada. Wayu'maru waa la amrayaa malagii bikatbi risqihi, wayu'maru malagii waa la amrayaa bikatbi risqihi baa la amri, risqigiisa qor baa la leeyahay waxa uu cuni lahaa canugaan wan aayahay risqigiisii yacni bikatbihi yacni bikatbi qadrihi waay qadarkiisii baa la leeyahay qor qaliilan aw kasiiran risqi badan inuu cunayo ama wax yar. Umaru waa la amrayaa ee ya'muru llahu lmalaga malagii baa ilaahay amrayaa biarbaci kalimaat ay bikataabati arbaci kalimaatin kelimooyin oo afara qor baa la leeyahay canugaa markuu caloosha ku jira afartaa bilood u dhammaato oo nafta la geliyo malagii waxaa lagu amrayaa inuu qoro afar kelimo bikatbi risqihi risqigiisa qor baa la leeyahay qadarka uu yahay inuu yacni risqi badan lagu dheefinayo inuu wax yar la siinayo sifadiisa waxa uu cunayo xaraaman ow xalaalan ow makruuhan inuu wax xalaala cunayo inuu xaaraam ku noolaanayo inuu makruu wax karahaa cunayo wamin ayi jihatin meesha uu ka helayo iyo sababka uu risqiga ku helayo kaas qor baa la leeyahay wax waqtigaa la qoray wey. Wahuwa cinda ahli sunna yacni risqiga waxaa la yidhahay ahli sunnaha agtooda maa saaqahu llahu ila alxayawaan waxa nool ee nafta ku jirta wixii ilaahay u keenay yaa risqi la yidhaahdaa oo fantafaca bihi uu ku intifaacay wey aya bilficli uu intifaacay alrisqu man tufic wa qiila maa mulik waa ku dhihi jiray wey ayahay marxaba jawrat ciidku alrisqu man tufic risqi wixii la intifaacsadaa la yidhaahdaayo kugu tago wa qiila maa mulik waxa adigu aad leedahayo milkigaaga waa risqigaaga yacni lagu siiye wey ay u badinayaan yacni tafsiirka wixii aada intifaacsatay unbaa risqi la yidhahdaa wey yaa saasaa u badan maxaa yeelay tan dambe qiil buu ka cabiray mata waqiila maamulig buu leeyahay wixii la milkiyo waay marka haddee yacni waxaa la milkiyey inaada intifaacsanin baa laga yaabaabo oo siduu gacantaadi ugu jiray aad ka dhimato waay aad ka dhimato marka wixii uu ku intifaaca qofku bilficli maakuulan ahaya ow kayrahu waxaad cuntay ha noqdo ama wax kaloo si kale aad u intifaacsatay ka malbuusin wax la xirtay oo kale wa markuubin yacni gaadiidkii la fuulayay wa mankuuxin yacni waxaasoo kale danu yacni waa risqi buu noqonaya marxaban. Risqiga waxaa la yidhahda weliba waa laba nooco daahir mid daahir ahoo muuqdo waa midka badanku cunaya sida quudka oo kale badanku ku noolaanaya iyo risqi oo baadin ahoo sida qulubta iyo nafta waxay ku noolaanaysa culumta iyo macaarifta ka mid ahwa waxyaalaha laysku irdaaquu ka mid yahay cilmiga iyo macaarifta aqoonta iyo risqigu ka mid yahay la bixinaya wa waajalihi ajalkiisa qor baa la leeyahay qadrihi dawiilan aw qasiiran cimrigiisu inuu dheer yahay ama inuu gaaban yahay wa fii ayi saacatin saacadda uu cimrigiisu noqonayo wa ayi mawdicin yakuunu intihaa'uhu meesha uu ajalkiisu ku dhammaanayo uu ku dhimanayo qor baa la leeyahay wa camalihi camalkiisa qor baa la leeyahay inuu camal wanaagsan oo saalixaya uu faasidan inuu camal xun camal fali doono wa shaqiyun inuu yahay ow saciid qor baa la leeyahay nin ehelu naara inuu yahay ama inuu yahay nin ehelu yacni ehelu janno ah oo saciida inuu yahay qor baa la leeyahay marxaban. Wixii uu la kulmaayo waqtigaasaa la qorayaa wa aba waxaa loo qoray shaqaawo iyo sacaado waay sacaawo yacni yacni wax alla wixii uu qofkii yacni uu noqon lahaa aakhirkiisa khaatimadiisa waxay noqon lahayd markaasaaba la qoraya marxaban. Ladii macbuud baan ku qaartay ayuu yidhi nabigu allaa ilaaha mid la caabudo
غيره أسجى غير كي أصنعين إن أحدكم حكيم معبود بان كضارتي مثل عابده أسجى عنهين أسجرينه فوالذي لا إله غيره فوالذي بيقرك فوالله الذين رواية قار وعبناه فوالذي معبود بان كضارتي لا إله لا معبود بحق غيره من حق لقوا عابدوا أسيق قيل كيسا وسجرني إن أحدكم أحدكين لا يعملوا عمل فليا بعمل أهل الجنة أهل الجنة عمل كوديب وعمل فليا بأن يأتي بطاعاته وترك المنهيات طاعته كد ذالية وحياله دم بقابوسك إلى لنيا دواء عمل يعني أهل الجنة أهل الجنة عمل كوديب حتى ما يكون إلا وسنهاني بينه إيا وبينها بين الجنة إلا ذراع ضد موغي وحكى ومدحي يعني أجل كيسي وحبك ما دم منو إلى دنت أم بابك دم وحبك ما هرين حدود جسلا وعمل كون أكثر وكل دنت الجنة ومسلا كوبلا فيسبق عليه الكتاب كتاب كيسي هري الله وقري يا شقاوة هابا أسبق نيو يغلب عليه الكتاب كتاب كيسي بك قال ابن قنية فيعمل بعمل أهل النار أهل النار كعمل كودي ومرك أكوك عيا وهو المعاصي ويكفرا كان ذهاتا أو كبيرة أما هو كفرنا يا دين تبو كبحيا أما ما هي يعني كبائر بو كعيا ذنوب تواوين وكبائر تصمينا فيدخلها نارتي ومركا قليا نارتي هيا اللي قلينا يا مركا سوي مرحبا وإن أحدكم أحدكين لا يعمله عمل فليا بعمل أهل النار أهل النار كعمل كوديبو صمينا يا أو يعني معاسيدي يدنبي يحمان تبو كعيا حتى ما يكون إلا أصنعني بينه وبين النار بينه أصدق بين كيسي وبينها بين النار إلا ذراع فيسبق عليه الكتاب كتاب كيسي با أصبغنا يمرهر الله قري فيعمل بعمل أهل الجنة أهل الجنة عمل كوديب يكوك عيا سمين ياو إلهي أكتي سوحا أقرني مركة وربا سعادة أقرني إنو خاتمه ونعكسن كل من أيو ساسا أقرني مركة سوح مانت أصمين يبلايدي يمعاسدي يوحي ووجره مرك جندي يعني نارتي وقدم من تاي انتو قدم تاونك لي عمري يسحبك مهارك كتاب كي سبا أصب غني ومركز عمل أهل الجنة بوقوك عياو وتوبت كينا يبان يتوب من ذنبه ذنبه يسوك توبت كينا يا إما بالإسلام إن كان كافرا حدوه قالها مرك خاتمة يسهر دو دايم بو إسلام ماذا سوق لي وإما بالإقلاع والندامة والرد المظالم إن كان مسلما عاصيا حدوه مسلم عاصي أهانا ذنبه بوقدح بحيا وكشلايا وكقوم مونيا وحال وحي مظالمه ظلم وضدك قليب علنيا مركز وطوبت نصرح الله إيمانيا فيدخلها جنة بو قلنيا جنة بو سلاكو قلنيا فيدخلها بحكم القدر الجاري عليه مركز هراب اللو قدري ساسو مركز قلنيا فمن سبقت له سعادة سعادة انك يؤهر مرتي صرف الله قلبه إلى الخير قلبك سخير كإلهي أصرفنا يا قبل موتي انتو ندمان ومن سبقت له شقاوة شقاوة انك يؤهر مرتينا والعياذ بالله يكان بعكسه بالنغنية خير كستو أوسمايو خاتم حنو مبوك لمن يا مركدم مركا يعني خاتم حمد وخطر واي وها يعني حكاية لبوري يعني أن الرجل المسلم با كان يعني يهوى امرأة نصرانية من مسلمة وحوج على هذه ناقي يعني كريستان هو النصارية دو فمرض مرض الموت فقال في نفسه أنا أعشق هذه يعني ولم استمع بها في الدنيا وإن مت على الإسلام لم أستمع بها في الآخرة مركو وحا ننصدي مركزو حويسي كما تعطى الجعلاتي قاشا ونسرانية ذا يعني من أدوية ذكر ماذا كل من حديا الإسلامي ماذا كل مثنى هذا آخر هيل ميسي كما تعطى الجعلات آخر هيل ميسي هذا هو الإسلامي ماذا كل مثنى هو قال ذي فتنصر والنصاروبي ودين تكو مات على النصرانية سوى مركزي عاد جبرنا أوه شطر تدبو مركو حنون صديب يعني دين تكب حي مركز سلا كل دنتيو ولما مرضت المرأة جبر أيده مركي حنون صديق قال وحي تري إن فلانا كان يهواني نك هبلها هو إجعلا ولم يجتمع بي في الدنيا الدنيا إسكمان أرك وأخشى وحنك عفتنا يا إن متو هدان دنتو على النصرانية الله يجتمع به في الآخرة فأسلمت أيضاً هو إسلام تي وماتت على الإسلام إسلام نمت بيكود مت وإذا أمرين لي مركا أيضاً أذنشت بي لهاي لكن حقه أدومت أسلم أذنشت بي لهاي حقه أدومت خلاص ما شاء الله مركا وخطر واحد
مركا ثم إن من لطف الله تعالى وسعة رحمته أن انقلاب الناس من الشر إلى الخير كثير. يعني إلهي لطفه سوى حاكم ذا ذاتك إنا يعني شرتك الله أبطان الخير كأول أبطان بافربض. وأما انقلابه من الخير إلى الشر ففي غاية النذور والنهاية القلة آد بي أجرتها خير كإنت يكن نقضان إنا يشرت قلان وحا آد أبضا فيشرتك الله أبطان إنا خير كقلان. مرحبا. ومرك حديث كان يعني مركي السوق على أفرق أيضا أي ضدك النقنجر سومها. مرحبا. يعني أحد يعني خلق للخد لل يعني للخدمة وللجنة قف خدمنا الله أبوري جنة الله أبوري وأنين يعني إيمان كقول لنا أو إيمان كقول لنا أو إيمان كقول لمن أي إنه ضاعستو يعني خدمي أو ضاعستو والله أبوري جنة وابا الله أبوري أما هي يعني للجنة بس الله أبوري لا للخدمة. يعني قال لي مقول شيء قال لي وكوين هذه آخر عمري يسمر كسود وياه وما إسلام لماذا إلهي كهنوني ورد انت جنة ظهريك قال كان الجنة يوم بالله أبوري لا للخدمة مدنا وحوي للخدمة بالله أبوري لا للجنة خدمة بالله أبوري جنة الله ما أبوري آية نار بقلية إسلام لي مقول شيء إسلام لماذا وكوين هذه عمري يسمر كسود وياه حركة دمن تايم بو يعني حق الله تواري دويه. مرحبا. لا للخدمة ولا للجنة خدمة الله ما أبور جنة الله ما أبور سلان يعني قال لي وكل شيء وكوه ينادي وكل انتدي أفرطا قيبات ويددكوه مركا إلهي اللطفي جيسا قيب كان يعني ددك إن يعني للخدمة وللجنة الله أبور ويفرب بذنته يعني إن الله أبور يعني للجنة كلينا ويفرب بذنته. مرحبا. لا للخدمة ولا للجنة لو يبلنتها لكن للخدمة كليه إلا أبوره وقف كنت إسلام ما قد شو قال لي ما هو يعني إسلام ما هو ينال إنه قال لي ما قد انتو وآد ما هو يرتهي بالله تاس هو يرتهي وي. قال بعضهم وحير هذا الأسباب المقتضية لسوء الخاتمة سببها كانوا خاتم حمدا كانوا والعياذ بالله تعالى إلهي بان كم من قلنا يا أربعة نفروي أفر سببات خاتم حما لك قاذا إنه قف إيمان الآن قد أنت أتهاون بالصلاة صلاة وقفك فضوغ يستوى يعني أي تكاسل عن فعلها صلاة يعني فلد يذيب كوه سنية صلاة وقال له آذامي ما آذي صلاة سجدتك يا هدو الرب سودانو هدو الرئيس كي يلي أتهاون بصلوات بصلاة صلاة وقال له فضوغ يستوى علامة سوء الخاتمة هو سوء الخاتمة يكون سنية يعني. مرحبا. هذا مشاكل هذا دي بداية وحال لغي شيء يعني شقه لغو جنائي وصلاة اللي سمع وقلقه هبينك مركز هو يتوم بالهال مرة سنتي صلاة وتوكن وحا مسلاة بين غنيتا يعني وصلاة وان قيمة كل الله هين شقه دي ملغو يرين ما انك كامية لنا انا توكت انا شقه يسوم ما نغانا شنت قيقوت كتوكن يسا كما سينين ملغو يرين هيا ترسوما صلاة ويقلفو ده مركز الدنيا دي بكالوين تسوما مركز صلاة الشمس وقتي مدور بوقتي جادي الله وطلق علي حتى ترى هذا هبينك يقول مركز هذه بعدين تكلي فهم صلاة بنغني سان ربان يلي وي مركز ما تكجتك تشتقد إلهي باكو رزاقي حتى إلهي درتي أو قطك تو مركز الوجود دي له مد على الوجود دي ذي نبى إلهي كسين أود بقول لي يا جارا ده حد يدينه كوسي ما نقول لي يا جري وي صلاة وقتي جاد مركز قال تقول لكن والله أنت حامي يا مركز ربنا الدين ده لكو أغلق تاعي ينكل هدي آتنا هذا هي ونسك ترى هذا خلاص مركز دمارة ده وابدين ده كتك بالغوري صوما مركز واسلادي وفضلية ستوك وشرب الخمر خمر ذو لعبان سوء الخاتمة لك قادة هل خمر ذو حرامي حداد ونسك ننتقو نديه ومسلم ونسك عبي ونترى هذا خاتم حمو وهي لك قادة وأذى المسلمين مسلمين تقبك وذين سوء الخاتمة لك قادة قفك ولقيبه ان اسلام قنبو ديبايا قف ضد المؤمنين تأم بديبي وح كلمة كما شغيني إنه قف مؤمن ديب مياك تاوى علامة سوء الخاتمة واحد حيل حديث بق يعني هذا الذي يقول من عادى لي وليا فقد أذنته بالحرب بإلهي نينكي لدق على ما يعني ولي أنا قال لي هاي وحن أبي يسيب إلهي لي هاي دقال يعني
أولياد إلهي وحلوشك الذين آمنوا وكانوا يتقون صوما كو يعني إيمانك اللي يمد وتقوى ذن لقاه لي فتك مسلمين تو مؤمنين تو دائما هداد دينتو هداد دبتو ذي ولي إلهي ومادلة دقاليسة إلهي نواقلة دقالم وحلوه فسر مركز دي يعني إبن حجة وهيتم سيدو ليه محاربة إلهي وحوية إلهي وبركو ليه فقد أذنته بالحرب فقال بان أبيسيه معنى هذا وحوية سوء الخاتم وقل من يعني خاتم الأنبو دمان هاي تقالك إلهي وقات إن يعني إيمان الأنبو يعني الدنيا ذا لقابل حيوه تن أفرادنا وحوية حقوق الوالدين لو هذا والده عاقل وقل نقضينا حلام سوء الخاتم يكيني سوا أقفك هدو عاسية لو يسي والد وقول يفعل بقو كتب يو والد وحوه أرهبين وترد ملك ننكاد يعني سحن بقو ديواني حديث إمام الترمذي ورنا يا وحلا وري نبي عليه الصلاة والسلام بان نن أيمت مركز وحي يا رسول الله إن ها هنا غلاما قد احتضر ما يسم رسولك الله وحاكس ويل يرى دل يرى هو موت كوس حاضر فيقال له حلوي يقول لا إله إلا الله فلا يستطيع أن يقولها عرب كيس ما لقى قبتي لا إله إلا الله توحيدي بكر لاي مركز الله لقينا قال وحي النبي أليس كان يقولها في حياتي ومركو النولا ستعيد فوس قول جن قالوا وحي نادم بلى من مسلموها ولما بعد آد أقود ذلك قال وحي النبي فما منعه منها عند موته ما أديني هذا بوا أياب مركو دمني هذا مركو النولا بتوحيدني مركو دمني يعني ما أديني توحيدي مركز النبي وكعي عليه الصلاة والسلام مركز النبي ونكعني بوجانس حتى أتى الغلام إلى ويلك نبي قطك فقال وحي يا غلام قل لا إله إلا الله فقال وحي لا أستطيع أن أقولها إشار بحي ما ديهكر عربك الله يهيستاوه يعني ما ديهكر ساسو لي قال وحي النبي ولما وأرنت أن ما يكون عذي قال وحي لعقوق والدتي هو يذبان عاسك وهذا ذنبك لا عقوقا يقول عذي أنه مقرنية لكن هو يذبان عاسك وهذا قال وحين أحية هي من نوشاي قال فر نعم ونوشاي قال وحين نبي أرسلوا إليها ورب الأدرة أسوى يره يدس فجاءت ويت من أيضا صعته فقال لها رسول الله صلى الله عليه وسلم رسولك الله وحويري أيمنك هو كان مويلك أجل صعده ماذا دلت قال وحين فر نعم أنا دلي بيت رسولك الله دل مدي سلاك محبه إذ مسونا أنا دلي أيه أنا اللي يقول شيء جاي سيدا يذكر إرادة عاسوي كل هروه يدي جوي أدوية دكو جوي قال وحي النبي والرأيت بل إيقا والرنب إيشاك لو أن نارا أجدد وفقيل لك إن لم تشفعي فيه فقدفناه في هذه النار ما حد يلي هذه النار هو يدبوين انت ماشا لقوش إذا اللي إرادة حداد أشفع عقادو ترادة أدوك إرقيتنا وأكدينينا هذه كلا النار ترى كتورينا هذه اللي إرادة ما حد يلي فقال وحيتري إذا كنت أشفع وأنشفع عقاد لها بيتري وحيلة وحنقة ونعقلي ويجيرك اللي بسه قويه هدي دبل نار لغطوري وأنشفع لها بيت رسولك الله قال وحي النبي فأشهد الله إلهي مرخاتي قلي وأشهدينا أنقنا مرخاتي قلي بأنك أدوه قد رضيتي نكرها للنقص فقال وحيتري قد رضيت عن ابني ويلك وانكرها للنقص إلهي بان مرخاتي قليني رسولك إلهي أذنك رواز مرخاتي قليني إن أنكرها للنقص فقال وحي النبي يا غلام قل لا إله إلا الله فقال وحي لا إله إلا الله رعيتي بقدرة فقال رسول الله وحي صلى الله عليه وسلم الحمد لله الذي أنقذه من النار إلهي بام هدل بوين النار تكبد باديون حال النبي هدوس أو إيمانين وهو يدس ونشفع أو يدينين إهل النار بنقول بلا توحيد بقدم الله فيه مركع عاسني ماذا خطرتها سيلي دعو قوة مرحبا وفي الحديث وحابكسوا يعني حديث قال وحالقوري أثر نواي يرادان يعني لقوري حسن بسر نواي شقاو يعني علامة الشقاوة شق النمض علامة هذا جمود العين إيش وإني أنجكتو وح إلنا ما يصلحين وقساوة القلب قلب إنه أنجذوي وحب الدنيا الدنيا يعني لجعل هذاوي وطول الأمل هي إن هذا وحكم فكرة وقت دير إن إنه نال صحة وحكسور وكاو للنور المصري نيكي لورنجر للنور المصري يعني ذيك تلف كي واوينا كم ذبوها وحجر علامة السعادة ليمان علامة هذا حب الصالحين تلك صالحين تقول خير كل جعل هذا ويود نوم منه اللورد وهذا ده خير كل رحيل سلو لقمة النقض هذا
وتلاوة القرآن قرآن كل آخر يوي وسهر الليل هبينك ولا سوجي ذوي ومجالسة العلماء علماء الله لفر يسوي ورقة القلب قلبك الله جلعيوي علامة سعادة ويحاضر وقيل وحالي علامة سعادة سعادة علامة إذا أن تضيع الله إلهي وإن أرد عز إلهي وإن أرد عز دعا كد داشا وتخاف أتكعب ستأن تكون مردودا إن عملك أقل ردينا وإن أتكعب سنيتوا آية مرحبا وعلامة الشقاوة وحوي أن تعسيه إلهي إن أدعاسي سوي وترجو أدرجيس أن تكون مقبولا عما أنت ما تكد ذلك فرقات هدنا الله ذهي وحن رجينا إن إلهي أجد أن نفع عنها أيوة وعلامة الشقاوة تاسوي حيث قفت المؤمن كأنه عبسدان لدون يوم إنه عبسده قال أبو إدريس الخولاني وحير نينكي الأورنجر أبو إدريس الخولاني وننكي قطرت هاي يعني دبك اللي قلت رجل الرأي يبان هذا إنجي دبك اللي قلت رو يعني تكسوا بيح جراسه وسيدي سوى أنكم النوى يعني سيد عمر نينكي وإيمان جري مركي ورسلين ورنجر يعني ما حاته نينكي دبك اللي قلت رميات هاي مركي دمبو وشاقي سيد عمر محيد إلهي بها مهدلة إتو سيئي بوري أمدع نين كم مدهو سيدي اللي قلت سمي سيدي نبي إبراهيم اللي قلت سمي أكالي نقولي هو وين بوها أبو إدريس الخولاني نبي قال موسى كل من لكن وقتك النبي وجوهي يعني سأبو بكر بويمت مركا مرحبا وحيري أبو إدريس الخولاني سألت وان ويدي وحان سؤالي بري السيد الخضر عليه السلام عليه السلام خضر بها وحان سؤالي فقلت وحان ربري يا نبي الله أي عمل إذا عمله العبد آمنه الله على الإيمان عمل هذا أدوان كسامي إلهي إيمان كي سوحي بذنه بل إيشك فقال لي وحيري ربري أدركت وحان هلالي بري خضر 100,000 نبي بقول كن أو النبي بان لك المي برانو لأننا نبني إن بو عمر الدار بها صوما خلق واجو قابل إذا حد وصوما مرحبا كو 100,000 نبي بان لك المي وسألتهم وان سؤالي عن استعمال شيء يعني يأمن العبد به من سلب الإيمان مركا خلدر وحالي هذا وسكن ولا سكن ولا مركا حديث وحاجر النبي بوجر عليه الصلاة والسلام حديث بخاري هبين يعني هبين كان عاوة فإن رأس 100 سنة تنبوي هبين كان عاوة أن جوبنو مركا يبقل سنة كسو وريكتو وحما أنت النولة ينفكو جرتو أو نولانا يمجر هذه تحتها يبجرو يعني بخاري هاو كو مركا روحات أما هيا راضو ومركا حقا سادورو أما هوينا ذي هبين كاو نبوي هدلا يمركي يعني بقل سنة يكسو وريكتو يعني وهل قرنبا اللي بقل كسنة يكسو وريكتو أحد نولانا يمجروا ينبو وممن كان على وجه الأرض ساسوه لي بالرعي ممن كان على وجه الأرض ويب مركا خبرنا وحالي هذا مدبن وجوغا حديث كالغو بسن ما يعني علماء مركا كهذا الأيام وحيد هذا يعني ممن كان على وجه الأرض باليري مركا وحالي يا أبا خضر إنه يعني بيها كركوضو ويسارنا يعني مركا أرضوه ونكتاق نم ومن كان على وجه الأرض ونبو يرسوما هي مركا أرضوه ومجوغين بدا كورك يدوها سيدا هو يكون فترة وحيكلون يرادان ما هي حديثك عموم بو عبر يعني وحجره وحلا قصو الرياضو يا سيدا قدره وكلا لقصو يتنون يا جيرو ساسا يرادان وي مركا هكوب بشنن يعني حديثك هذا جريه سيدا خاندر انو الله هورني مركا وحيرو بقول كن او النبي بان سوى قاري ونانو هلالي بود مركا سوحان ويديبون عن استعمال شيء يأمن العبد به عن من سلب الإيمان أبدونك وحو كذا يعني كذا من نقوم كرئين إيمانك لقصدي وإيمان لا نونت فلم يجبني أحد منهم فقل كاكن أو النبي هل ميلو إي جوابه أو يرادو يعني وحاتي وحاتي الله أمن نقوم إي جوابه مجربون حتى اجتمعت بمحمد صلى الله عليه وسلم إلى أن محمد الله كل ما يمرك ودمك فسألت عن ذلك أن سؤالي بول فقال وحو يربون يعني نبي محمد حتى أسأل جبريل عن ذلك إلى أن جبريل ويدي يعني كوما جوابك فسأله عن جبريل عن ذلك أبو سؤال فقال جبريل وحير حتى أسأل رب العزة عن ذلك إلى أن إلهي ويدي أنا كما جوابك رارنت فقال الله إلهي وحير عز وجل من واظم منك دائما على قراءة آية الكتب آية الكرسي آية الكرسي أقرنت هذا قراءة أقرنت هذا منك دائما هي وآمن الرسول إلى آخر سورة لما لا آية هذا بقرأ أدنبس آمن الرسول إلى لا يكلف الله إيه وشهد الله أنه لا إله إلى قوله الإسلام الذين عند الله الإسلام لقى قال
وسورة آل عمران كملة وقل اللهم مالك الملك بغير حساب إلى لقار إلى قوله تعالى بغير حساب لقار وسورة الإخلاص هي والمعوذتين هي والفاتحة عقب كل صلاة ننكي لازمه ومن ولقى أمية ليا من سلب الإيمان إن إيمان كان لقسيه وإيمان لا نوردنته ولقى أمية ليا فرق هذا كنت ذلك بكله وبشارع مرحبا كو وحاكا لو لوريه بوليه ننكي صلاة المغرب بعد جيت تكذا الصنة المغرب كمركو صلاة المغرب انتو تكذا يوصل نايستو بعد جيت لبرق عدو ننكي تكذا كل ليلة هبينك الاركو رقعات ظهر وكو اخرين ايه فاتحة الكتاب فاتحة ايه وآية الكرسي ايه وقل والله احد ايه والمعوذتين وكو اخرين ايه رقعات يعني رقعات الاركو لبرق عدو بوتو كذا فاتحة ايه وكو اخرين يعني اخلاصك ايه معوذتين ايه آية الكرسي ايه رقعات الاركو وكو اخرين مركزه سلاما نقتضي طبعا قرب النبي وكسل عليه الصلاة والسلام مركزه حلي اللهم إني أستودعك دعاء بصدح قرب علني اللهم إني أستودعك ديني فاحفظه علي في حياتي وعند مماتي وبعد وفاتي ومن من سوء الخاتمة أمنة من سوء الخاتمة سوء الخاتمة نكا وكائن من غنية فكأنت أين أدون تكتب دعاء يرو قاونا ذخرس اللهم إني أستودعك إلهي وحنك وذي عدقنيا ديني دين تيذا فحفظه علي إله وإيه حفظي في حياتي انت نولاي وعند مماتي مركان دماني وبعد وفاتي مركان انت بعد يد أمين وكامل غني من سوء الخاتمة مرحبا مركا وحيا لها صدن يعني ويعني وناكسن وترغيبه يعني خيره دلس كبورين ايو قفك انو سمعيه دلسي وناكس ووها للوي معي وبشارة ادوين بليه بشارة ادوين وحاكلو لوريا بعد دعاء المركي لو يسيس بعد جد بالآخرية دعاء الوضوء من توضع فأحسن الوضوء أبو النبي ثم قال أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك من كيس لا إله المرء المركي لو يسيس يعني كلماتك ورقد باللغة قرية مركي أصلا إلى يوم القيامة يعني ميل با لوغو قريا ويو يعني كما بريسا واي مر هدينا وحي لوغو قري عمل كاغي او سبرينا وحي كتسينيسا ان الايمان قد ما نيسا واي حيل ان ايمان لا ان انت عمل كي سوا بري عمل كي سوا بري مر كواتدا قال العلماء وحي رضي الله تعالى عنه وهذا يدل على ان قائل ذلك يموت على الايمان نينكي دعاده مر لما كو ويسيس تبا يرادو انو ايمانك قد ما ني الصريح عدم تضرر البطلان له أصلاً بقى إنه يعمل كيساس ووحد تضرق يا بطلانه وسسوق ليني وي ولو مات كافراً لا تضرق إليه آية مركا وحا وناكسن بولي حينئذ إنه تكد ذا شؤ حرصاً على هذه البشارة رواه البخاري بحديث كوريه ومسلم في صحيحيه ما بيكون وريه الحديث القادس حديث كشنان عن أم المؤمنين مؤمنين تهو يدود وحا لقى وريه أم عبد الله عائشة رضي الله تعالى عنها عائشة بنت أبي بكر رضي الله تعالى عنها هي صديقة بنت صديق رضي الله تعالى عنها الله كرر على المغلية صديقة قبل الأورنجية بنت صديق وكنيت بأم المؤمنين بلو كنيه لأنها من أزواجه بيكمتها عليه السلام نبي هوين كيس بيكمتها وقد قال الله عز وجل وأزواجه أمهاتهم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم مركا هذا هوين كنبي مؤمنين توحي أيهن هوي أي منزلا منزلتهن هوي ذي منزل كذبة جوغان هوين كنبي في الاحترام والتعظيم حق احترام كيوينين كي وحرمة النكاح نكاح وضوى حاران ده دون جواز الخلوة ما حق خلوة إنا يبنان تاهي ما يوصيد هوي ذا ذي محرم بيبقوطة يا دولة خال النغنيسي هوين كان يعني نبي قال لما خال النغنكرو والنظر في رضو دون ما بنان وأجنبي وكذا وتحريم البنات يعني قبلها أي دلينا حاران ما أهدي دي هو يدي عليك وكل شيء قبل دي مية قرسل لك ولا شيء مارك حق احترام كي تعظيم كي هو يكوي هنا يعني حق كلام ما هو يعني قبلها أي دلان ولا قرسل كرا أي يعني إلا لك إلا نقض حاران وي وهكذا وقيل الله وحلو يري أمي عبد الله أمي عبد الله بل لو كوي يمع أن الأصحى أنها لم تلد عائشة ما يصدلت سيدة صحيحة واسدة ما يصدلت
والنبي عليه الصلاة والسلام هو أنجي تفرض بدل أقول جدي خديجة بنت خويلد واللي حنقول ده شيء جواد ماريا القبدية اللي أرنجي أعطون تيدو إبراهيم ده شيء تدور على جنبه النبي ولا هاي ساسة كلا هاي نوين كلا ده وحاو مدل مرك عائشة النبي وحاو ما يصدق أيضا يعني بكارا أنا النبي هو جورس ده جبر النبي أيضا كوك جورس ده وهو جورس ده إلى جرتي مرك يعني واحد ده شيء ما جرت سجال سما أيو النبي وقبي وعبنا يعني ما يصدق مرحبا ولعل السبب وحال غيابا لأن النبي صلى الله عليه وسلم ذكرناها وأكنيه بابن أختها والعشر يعني ويل كذي وأكنيه أسماء عبد الله بن زويد عبد الله بن زويد خبرية إله ده والعشر أسماء إيه بنت أبي بكر وكويني ويل كأي ده شيء أيام لو أكنيه ولما لما سألته أن يكن النبي مركي ويدي ستين وأكنيه يوا ما يكون يدو عربته ويجعلان جر أم فلانية أبو فلانية حقا احترامها كجروي مرك إن لا أكنيه مرك النبي أي ويدي ستين أيه النبي أكنيه أم عبد الله ولعل السبب في تغنيتها به ما بينها وبينه من شدة العلاقة والمودة ورحمة والمحرمية وإذ جعلها يويل كهبرير بيوهيد لكن عروتك لهبرير تقولتها يكد نايو آد بأجعلها هبرير تيسو إذ جعلها يمون مقعي سنو وحوة هذه أحب الأسماء إلى الله تعالى عبد الله وصوة وكانت وحيد آتي رضي الله تعالى عنها أحب النسائه حوينك النبي لو جعلها إليه النبي صلى الله عليه وسلم بعد خديجة رضي الله تعالى عنها خديجة بنت خويلد هاي أم المؤمنين خديجة الكبرى قبل الأورنجري مركا لقرها يا بابا عائشة وجعلها وينكس وفي التفضيل بينهما خلاف يا فضل بدنا لبضه مركي ليداد أما هوينك النبي سيؤكل فضل بدنا يعني وحل ليه سلا أصحى وحوي والأصحى أن خديجة أفضل خديجة هوينك أبو فضل بدنا ثم عائشة كعبت وبعدها زينب بنت جحش ثم حفصة كحفة بنت عمر وبقية نسائه سواء انت كلويت ناية عشرة إليه كون يتوان آية ساسا لسكو اتفاقه مات في حياته منهن مات واحد انت في حياته انتو نبي ونولا منهن حقه وذا إثم تاني لابو خديجة هي وزينب بنت قزيمة وتوفي عن الباقي سقالك كلايو نبي وكدمت سقالك كلايو كدمت كون يتوان بهاني لبا انتو نولاد انت النبي انتو نولاي لبا دمت يعني سلالك كلا نبي وكدنت يا كرسلوه زوجات كان لقاها لقيا كوي توم بيها لبا لعد انت ايه سلال وكدنت سريات كوي بناي هوينك يعني هوينك او دوما هوي بناي هوي ولم يتزوج صلى الله عليه وسلم منهن بكرا قال انت هوينك كوي يتوانك النبي وقرسل مد بكاره وكجر تمر غير عائشة عائشة بس هم باوح قمر اهيدوه وهي اول امرأة ناق مد أول رسالة عقد عليها النبي وجرسي نكحسني بعد موت خديجة وكان ذلك بمكة مكة النبي وكون يعني كون نكحسني وهي بنت 76 أيضا لحسن جرت أما تضبطنا كلية جرت أيه النبي نكحسني ودخل بها في المدينة المدينة أيه النبي وكون نستي وكون أرسي وهي بنت 90 أيضا سيال سنة جرت أما تضبطنا أيه روية وحالة ورية أنه نبي لما مات السيدة خديجة مركة كدمت اغتم النبي نبي قوان مرقي صلى الله عليه وسلم فجاءه جبريل باوي من عليه السلام بورقة ورقب بأكين من الجنة وراقب جنة ككين منقوش عليها صورة سيدة عائشة ورقب أوحاكو صورين صور كعائشة كيال قالوا صور وقال وحي لجبريل يا محمد إن الله تعالى يبرئك سلام إلهي وكو سلامي ويقول وحكو ليه إني زوجتك وحن كوغوريه البكره غبد ير بكره واول لغورسنين التي تشبه هذه الصوره في السماء يعني صور كيدنا ثاني اوغيه حق اهل الزمو ثاني يقناو ثاني اوغتا غبد مرحبا فتزوجها انت في ايات غورسه في الارض ارض دونك كوغورسه غبدان فدعا النبي صلى الله عليه وسلم الخطابه وقال لها وحويري هل تعرفين ما قرني في مكة بكرا تشبه هذه الصورة وير وخير جبران صورة عن جبر لا أم مكة جوك تمتقعنا كنا المكة وصل عن وين مرحبا قالت وحيتر النعم وأنا قانويتر وجود خطابه وأنا قانويتر بنت أبي بكر وين أو بكر جبر لي ساعة عن وين فدعا النبي صلى الله عليه وسلم أبو بكر بوير وقال له حويري أي إن لك بنتا ما جور باكوسونا تشبه هذه سيدا نوئت تسمى لو مقعاب عائشة زوجني الله إلهي وقرية تعالى قرية بها في السماء وهو أمرك إلهي وكو أمري أن تزوجني بها في الأرض
أي جبران بلان سيدنا سالوله يه ملذ هاي جبران فقال وحدي يا رسول الله إنها صغيرة لا تصلح لك ويرتى جوال الحجر يعني سان ويبوئك تعيوت بدانتا ويلذ هاي لكن كومسو بتو ويرتى قال وحدي النبي لو لم تكن صالحة لما زوجني الله تعالى هذين يسوع بلن إلهي يمجوريون يمجوريون فعقد النكاح ماشي بقول نكاحي أبو بكر أيونا بقول نكاحي ورجع أبو بكر والله إلى منزله وأرسل مع عائشة طبقا ومن تمر أنتو يعني لان تمر أسود ديبي وحير أرض نبيك أوجي أرض بل نبيك أوجي تمر تاع نبيك أوجي هيو كيري وأنا لو نكاحي أبو ورجع قبل وأنا قاعد عندها وقال وحير أبو بكر لها عائشة وحير اذهبي تقو بهذا إلى رسول الله تمر تاع نبيك أوجي وقولي له حاضر هذا يا رسول الله هذا الذي ذكرته لآية مرحبا هذا مثل الذي كيوه ذكرته لأبي ويح أباه أبي الشيخي سي قواتي الشيخي سي وهي معنيه موتة فرين تبقى أصيب أفر يا ويح أباه أبي الشيخي سي واكن إن كان يصلح لك حدو كوصو بل فمبارك عليك الله أكوب ومبارك عليك الله أكوب بركي الله أكوب بركي فما الذي تكتي وهي تظن أيضا ملينيس أن أبا بكر يقصد التمرة وحا أبو الشيخي فرين تلقى فرائينا تمرتتها أي موتي سايضو فدخلت على رسول الله بأقشة صلى الله عليه وسلم وبلغت النبي وحي قارسيس الرسالة فرنتنا وحي قارسيس النبي فقال وحي النبي قبلنا وانا قبلنا يا عائشة قبلنا وانا قبلنا اي ساسي وحينا الله صدري وانا قبلنا وجنب وحجي للنبي وطرف صوبها مرد قبطي بوفيد صدا وقبطي مرك أسوساس أجيري فنظرت إليه ويفي رسي مقدمة أيضا آد عريس يعني واي يعني جبرنا مرض هذا سال الله قبته ويا رجل ذي مركا نين كان ومرض سلا أقبته نرجع مرض قبته عليه سلا دوزل مركا عاد بيروح ناقض مركا سوى ذهاب إسكتك أيه عريسن فدخلت على أبيها أبيها بيوقع شيء فأخبرته بما وقع واحد عيب وشيت أي مرة فرق هذا اللي قبته يدري وهاي أيه مركا عاد أوضحون أرنتي فقال وحي أبي أبو بكر وي يا بني قبل يدي لا تظني برسول الله صلى الله عليه وسلم ذا النصو رسولك إلهي من ملحون هاو ملين إن الله تعالى قد زوجك به إلهي باكو قريه النبي قالوا نكاحي إلهي باكو قريه وإني قد زوجتك منه أنا قد وانكو نكاحي يعني ذا النصو هاو ملين قال وحيتري فما فرحت مفرح بشيء شيء أشد كدرا من فرحي فرحي بقول أبي بكر أنكو فرحي وأبهد قد زوجتك منه نبي أنكو قريك مركو يريو عيسان أكو فرحي ولقي وحان أكو فرحي مجر مرحبا مركو وكان الوحيي رضي الله تعالى عنها صائمة الدهر قبر صوم بضن بيها صاحبة كرم وزهد بيها قبر ديق بضن بيها الدنيا أنا وحبا أنكو فلينو زهد بضن واي بعث لها معاوية رضي الله تعالى عنه معاوية أيا أصدري مركي أو يعني وأميركا ها مسلمين تهاوي طوقا أو من ذهب فيه جوهر قيمته 100,000 يعني قال إذن أو ذهب أو أصدري جوهر تكجرت مركي لقيمية بقل كن بين قصي فقسمت بين أزواج النبي صلى الله عليه وسلم هوينك النبي قال أقيم سي وبعث لها عبد الله بن الزبير ويلك أبريرته عبد الله بن الزبير هي بأخو أصدري مالا مال بو أصدري مال آد أفر بضن أيو أصدري مركة عبد الله مرحبا كو في غرارتين في غرارتين غرارتين يعني مال أفر بضن أو ويل وين كجلو نحو 80,000 وان بقل يعني سيديتا كن ففرقت على الناس تتكي أقاي بسيوي وأمصد وهي صائمة marka ay xoolaha saaw fara badan qaybinayso 180 kaakuna ay qaybinayso way soomaan tahay gabalkiiba u dhacay wama cinjaha dirhamum ayadoo hal shilin haysanin yaaban gabalka u dhacay wa afdarad way afurtay bi khubzin iyo zeytin wa yaani habad yaani rooti ayo yaani sariid bay ku afurtay habeenki faqila laha waxa loo yiri hal abqayti dirhaman fatashtari bihi lahman yaani wax yar oo hilib ku soo gadato ku afurtay maxaad u reeban wayd فقال واحد يقول لو ذكرت الله فعلت أدان حسوس توا من يعني وان ريب الله ما بحسوس نايم بيتوحس يعني واتسوا من تهاي واحد كو أفرت الزيبو ما بيقو صادعين بيت يا مركا الدنيا قيمة أكتوالا كمي الله وكان الوحيد رضي الله تعالى عنها فقيها تنبئ هاي يعني عالمة تنبئ هاي كما تعرف فهمي بضن بيهيد وعالمة العلم بضن حافظة تنبئ هاي
فصيحة بهد وحفة صيحة بضم بهد بليغة أوي طلب منها معاوية وحكد البيت رضي الله تعالى أن ترسل إليه كتابا توسيه فيه ورقد أي يعني أدر دار ميسا إيسوقر بالوصاية إيسوقر ولا تكثرها نيقوب بذنه فكتبت وحي إيسوقرتين من عائشة إلى معاوية سلام عليك أما بعد فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من التمس منك يضل برد الناس تذكر رديهس بسقد الله إلهي عرديس وكله الله إلى الناس تذكر رالي قلي تذكر رالي قلي نك يراده وإلهي كعرسي ورس إلهي رالي كاهي مدتك كل رالي قلي وكله الله إلى الناس تذكر إلهي وكيشا ومن التمس منك يضل برد الله إلهي رديهس بسقد يمدتك عرضه حتى ربنا بكو عرضين إلهي رديهس ونك يراده كفاه الله إلهي باكافية مأنة الناس تذكر يعني وحو أقبه عنان الله يودن إلهي باكافينا يدتك يا وسلام عليك بي. وكتبت له مرة أخرى مركلة وهي أصغرت أما بعد فاتق الله إلهي كبر فإنك إن اتقيت الله إلهي عداد كبغضه كفاك الناس ذاتك إلهي كافنا يا وإن اتقيتهم ذاتك عداد كعبستنا لم يغنوا عنك من الله شيئا إلهي حقي تعبك أديق مهيان وسلام يعني وسلام عليك مرك أحاديث بلما فل لي هذا كسو عرارتي جوابها جوار علمي بلون وكقاطة دين تينا نسكي هذا كقاطة يعني وعليه يعني أصحاب الرجل وهوين شيء دين تكمل أن جماعة إشكال قلنا سلا أبو مسلا شعري أوليها حديث أما يعني شيء دين أن جماعة إشكال قلنا وعائشة أن ودين إلا عندها أكثر وحنكيلنا علم إلا وجدنا عندها علم ما نكيلنا مرحبا أصحاب في أجلده هيدو وهوين هيدو من أصحاب رسول الله كم إذا كانوا يسألونها عن الفرائض فرائش ودين جرا عائشة وين إمام الزهري بوحيري حدي لكل ميبور علم عائشة إلى علم جميع أدواج النبي صلى الله عليه وسلم نبي هوين كيسي أغضن علم قوضي وجميع النساء وعلم جميع النساء كان علم عائشة أكثر عائشة علم جلا كبرنا مرك جوار هذا علم بغنبا يا هيدا مدينة كل مطايا بقيع بان اللي قد يجي أيضا لحدا نيو لحدا نجرت أيضا مطايا وحبنا بي نبي كدن بيت عليه الصلاة والسلام قال وحي ترى قال رسول الله وغير صلى الله عليه وسلم من أحدث منك سود الرسي من أحدث في أمرنا يعني من أحدث أي أنشأ واخترع بالجا منك أصاب بالوضع الله ماذا من قبل نفسه أمرا حادثا أي في أمرنا أي في شأننا شأننا الذي نحن عليه وهو دين الإسلام دين تاع الإسلام كنك كسودر هذا وكنا ما ليس منه وحن كم بالهي أي ليس من أمرنا وحن دين تاعنا كم بالهي منك كسودر وأصاب لي ماذا فهو الرد أي مردود أصدق الأمور الدينية لا يعتد به وحلا ترنا يمه إمام البخاري بحديث كاوري مسلم وفي رواية للمسلم من عمل لنك عمل فلا عملا عمل عمل لنك سمعي أحدثه هو أو غيره أما أصدقه هسود الرسي يحب الله أما متك الله يعني سمعي أصاب الله واحد دين تتلقوا له إنه لنك الله سمعي بكرة عيا عمل لنك سمعي ليس عليه أمرنا دين كان نصر حكمنا وإذننا دين كان يحكم كان مدنا ما وافقنا بأن كان غير مستند إلى دليل شرعي واحد دليل هو شرعي هو عسكنا يا مجر وحنا بيقول أنا ما عليه ثلاثة وزلم وزمن كي تيجي واحد دليل هو عسكنا يعني دليل شرعي هو كثير سيء هنا مجر فهو رد أي مردود قالوا علني مرك واحد جرينك لا إماداته وما لو علم وحنا واحد لو جينا ووحنا قواعد الإسلام كي يعني مصادر الدين تا وكتاب كي السنة هي إجماع هي قياس كم أن مبنى الدليل كل هاي هو أنت واحد دليل لو جواي ووحد الله بالوضع ولا لي مدر عصب ده ده حوارد المردود وين ووح مردود وين مرك حديثك وحاقصه وان ومن جوامع كلمه وحديث كانه وفيه تحذير باقصه وان ديجيتال ليس قد جيو من البدع والمخترعات وحيالها بدعوين كاي وحى الله إيمانه يمدمم ذا أما وح كراها النقطة أما حرامها النقطة وح كرا هذا وح كم من زخرفة المساجد المساجد اللي قرقرحينه وكرا هذه مجري جري وقت جوارور يعني وتزوي كل مصاحف المصاحف تولى قرقرحية كم ذا والتزام القبور قبور تولى كذا يعني يا كم ذا وما عليها ومن نحو تابوت يا كم ذا يعني قبور تكرك يا ذا قبضة يا وحلقوا للنساء كم ذا يعني وابن عم مكروه أو كره أول وشرب الدخان المعروف بع كمذا قيق الحنو العب يا كمذا هو سجار كالحنو يعني لبض بضني وحاسة كمذا وشاكو لي وكره لي علماء قال الحين إذا هو حرام يعني والدري حيطبوا جيسنا يا سيدا قالوا ويمانوس وأول حدوثي
يعني قيق أن حنكو سيجار كان مركو صوب اللو ذاك مركو أقوهر ريا كان في بلاد الإنجليز هرت الإنجليز كان بوقتها والبحة الدنيا ماشي أقوهر ريا سيجار كبل لعبتي وهموت حلارة وكبل لعبت يا قد الرجبة مركو بلاد الإنجليز بو كبل اللو ذاك ثم انتشر في بلاد الإسلام بو كفع في بعد الألف بخمس سنين أو عشر وقت يعني كنكي مركو يعني كن إيا شمتي أما كن إيا طبنكي يو إسلام ودماء إسلام كسوق عليه وكسوق فافيه كو ولم يجلبه الإنجليز إنجليز موسى سوجيد لبلاد الإسلام أو موسى سوجيد إلا بعد أن استمع أدباه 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 كل ما على منعه من الملازمة عليه أدباه أدباه إنتي تقاتير صوري ووين كل ما بحيد هذين وحين من موعين إن قيقات لعبه وقفه وآذو عبه هذين مال بأوضل دلو وين منعين حين أدباه تدقوا قيسمي markay ayuu sida isku waafaqeen oo baa ku dib u leeyahay naga daayay yiraadeen ay soo qaadeen wadamada islaamka keenay fiir wax dur loo keenay inuu yahay fiir balaayo dhan bay keenayaan mowdan ya gaalo ma inay kale wadamada mowdan balaayo ma keenay umbarxan ko walla yustacmalu minhu illa alqadr alladhi la darara fi saas isku raaceen falka waa inaan laazim waxyar ninkii cabaayna waxay yiraahdeen waa inuu wax yar ka cabba hadda gaalada sida afrikaankan ay u daldalayaan uma daldalaan mowdan يا ترتيب توبه يوم مركو يا عبام بالله وحن يسكت درد منه يا نو كله ماها هذا قوة حركة ده قوة أنجيب كده مركو حبسي دار تكلم سدار هكذا فلا عبير حكي لي واقيق طلو مرحبا حتى يعني وحام اللي يري وقيل وحال إنهم شرحوا رجلا بعد موته كان ملازما على شربه وحي أرنتها سوكم ما وحي هاي وحي قلانه يعني جاحن من آلعب جربها كثير كامركو رمت فوجدوه ساريا في عروقه وعتبه وهي أركان قيقه سيده صوداً إيا حدده صوداً كل إنو بحالك قلع حتى اللفها نوح وليبا ملوباني وبحالك قلع ونوح اللفها يقول وهي حتى إن موقع إلامي قد سود بولي اللفها نوح ولي حتى هو ملوباني ووجدوا قلبه قلبه سبا وحي كهلان أتقول ماذا يسد يعني لين أنجكتي أوكلا قلبه يسد سوقي قوو دعاي او دعاي يولين ان جكتو قلبتو كلو قلبي سوى وا بيركي او ويا بيركي سينا و خو نوقدي واخا غوبتي او محروقه واحد مودا ان دب لا ساراي او لا سولاي بيركي سوو مدوباد ماركاس اي وحي منعيان ان باالك لعبو و يعني وامروا وحي امرين ببيعه للمسلمين مسلمين تلقى يجيبك حي دقاله لو قباي موت ورشدي سو ساراي وحي كو امرين ان مسلمين تلقى يبي مسلمين تلقى غديان ليضرهم انو ديما في الاجل يعني مستقبل كصوص على إنه مسلمين تأكل دموي ودباته وجز ولذا درت بعض نقول عن بعض العلماء أنه قال بتحريمه علماء قالوا هو حرام آية ومركب بعض الكاس ملفل إتياز المنع من شرب عبيتان كيس هو ممنوع بالله مع حاجة في حظة هي حاجة إن إلعو كله هي هذا مال مالكنا ورمينا يا حاجة عظمات كهذه أساس وقلي وحلا ويجيرك هذا دباته وجز هي دوا حرام حاجة سنع يصومه ليبو كوجين يا مرحبا مرك قيقو فائدة ماله قيقو واحد فائدة وليها مجرو ومن أمثلة ثانية يعني وحكم إذا وحياله يعني كل بعض وبالعاد حرام تاهي وهي المحرمة وهي المكوس عن شرطها كم دول مكس هذا ما عن شرطها ليلا عن شرطه سيد الحرام وهي مكس ما لا بكم بنام ما لا يكون بنام أنا تمجرو منك عن شرط قالها أنا فائدة ماله مرحبا عن شرطه كشقي والاستقالة بمذهب أهل البدع بحرام تلك أهل البدعة يعني مذهب كذا الله يسكش يقول المخالفة اللي ما عليه أهل السنة أهل السنة هو حق قوانين مبادئ قوانين قوة خلاف سنة أهل البدعة مذهب كذا إلا قاطع الله يسكش يقول حرام وي والتقرب إلى الله تعالى وح حرام إن إله إلا وده وده بآلات الله وح الله تمارا ميس كذا إيه وعموس كذا إيه وح يعني ويا هاسهم إيه دربانك لجراع إيه وح صدني إن إله إلا وده وده يعني و واللعبي الله هو موحاته وإلهي لو قده وهذا هو مرحبا بذمارك هو وترك الحدود الشرعية حدود شرعية إن لقدت الله أيها يعني حرام تكمل بالعالة حرام تاوي ويا مرحبا كو ولقدت قوم يعني وإبداليها بعقوبات أخرى مالية أو بدنية فيري يعني حدود الشرعية محيطها قفك هادو خمر عبا إلا كرباشو هادو زينيستو يعني إلا الدلو أما يعني إلا كرباشو هادو يعني بكري هاي هادو محسي هاي للدلو يعني وحدود الشرعية ده هاي قفك وحفظ عن تلقى قوي تاس إن لقد تقوه لقو بدل عقوبات كلا عقوبات كلا وهذا يعني واحد الذي جدنا يقضبيها وكلا وقضبك ها
وقفكي وحقاضي ما يقعنت اللي مقوين كريه واحد واحد هو بحكم هالي إلى الحبس بالو حكومة يائية واحد أي شيء واحد حكم إلهي دوم رسم الدن وبادل حكم جنان مرك إلهي باب حكومة هذه سويت الجيه وحلوه تلقي واحد وزواجر ويوالي قفك والورهبية وانا يعني وجوابر او وجوابر وانا دو يعني اي زواجر وي زجر وي ان قنيسا يقف كان نكي قعنت لغا غويو واحد ما لخدي ماي ربع دينار وشلين افر ميل الله دغه ماشي بالي قعنت على لو غوي قيما بدل مركه تجري با كسوغن قفكي و كجوبسن يا قوي كلنا وكاي تاغيا كو علي هذه جوابرنا وي تاهي قفكي انت ذنب قال هدي حدا لغا اوفيو اخر العذاب ماي الا ما غور قفكي العقاب ماي وهكذا مرحبا مرك واحد صدّن وحاران وي وبيع الخمر با حاران خمر بيع ذو حاران والكلب با حاران أيجي يعني أيجي بيع عيسى حاران والخنزير دوفارك وأكل الحشيشة طالك حشيش كعندي سو حرام وي المعروف اللي يقانه وشربها حشيش كإلا عبه أما يعني لا يعني لا عنه أما اللي يفسد وحاران وكان حدوثه حشيش كوزودري في أواخر المئة السابعة صدّوا بقول صدّوا بقول مرك يعني إنجز مريض يعني وكذا ونكر العلماء أن فيها 120 مضرة دينية ودنيوية بقول يا لباسن ملرا كسو حشيشك وديني يا دنيوي لبدوا اهو دباتا او ديب الدنيا ديب يعني اخره لبدوا يا كسو بالليا مرحبا وعلموا ان من حدث بدعة محرمة بدعة حرامة نكي لي ما كان عليه وزرها ووزر من يعمل بها الى يوم القيامة ذنب جيدا اصغ ان على انت سمينه ذنب جيدا اصغ ما يدش سنغنس كما أن من صنّ سنة حسنة فله أجرها وأجر من يعمل بها إلى يوم القيامة. سيد الحديث كترمي له قصر ليد سيد أصوهاوي وأخرج ابن ماجه عن حذيفة مرفوعا لا يقبل الله لصاحب بدعة صلاة ولا صوما ولا صدقة ولا حجا ولا عمرة ولا جهادا ولا صرفا ولا عدلا قف بعو صاحب الله وحك أقبل يوم مجر صلاة لا يقبل ماي صلاة لا يقبل ماي صدقة لا يقبل حج عمرة منه جهاد لا يقبل ماي سنة يفرض منه لا يقبل ماي صاحب بدعة إله بدعة كبحاوي بالعلى سلا وكبه وكان سلف صالح ينكرون بالبدعة المباح سلف صالح وحيدين جرين وحيالها بدعة حتى مباحة هيدين جرين واحد كبرنان حتى طه مباحة مهيتة وحيالهم فتوحات كي هذا أقردون كالهيلة أوديه أنجري جرين وانا حتى ويدع جرينه هيدين جرين ووحن وحل دب لقاك هنا ويهنا قدافة مدى مقروها ليس كبرنان وحالا ورنكي أبي يوسف الورجري صاحب أبي حنيفة يا وحو يمد هارون الرشيد نيكي لورنجري ايه ماذا حلاها ايو حفلة دي سيبو ايماد حفلة دي مركي عنسان إلا كياني هارون الرشيد وحو يري ور ملقعضة كيانا قادوية اللقعنو هلا كيانو ملقعضة يكيجوية كيانا مركاس وحو يري يعني ابو يوسف با وحو يري يا امير المؤمنين هارون الرشيد بوجدا قد قال جدك اووغا وحو يري بوري ابن عباس اووغا عبد الله ابن عباس وحو يري بوري في قوله تعالى مركو فسيري ولقد كرمنا بني آدم بان كرامة إنه بإله يرموته آيات أمركم فسيري أي جعلنا لهم أسابع يأكلون بها وحن أيال ابن آدم كف قعمو يفرع أي وحكو عنان ولم نجعلهم كمان يهلم بإله إذا كان دوابي سن حيوان كالوك اللي يأكل بأفواه أفضح حكو عناي مرك إلهي بأن كرامي عبد الله بن عباساس وكو فسيري قعمو أنكو عنان نقدر ملك على هني بلاني الأسيري نقدر وحن تبلغ كاري نقدر هن قعمت أنا لكو عنان فأبا وديدي إلا أن يكون بالملح أي مرقع هذا اسمه وديه مرحا وحكا لكم عنا أيه لأنه مرحبا مرقع فيلي حتى بالعدم مباحظة يعني ويلشان يوحان هذا اللوح عنا أيه وحيانا نتقارسين سيئة وحيانا ومباحة وبالعدم مباحظة إيه دي بكتب سوما أعنا لقاريوه حتى ويديدي جنوه أيه كعرر يمدا مرحبا مرحا وحي إلا ذا العلماء اللي قول يسلاس بهن خير الدنيا والآخرة صدح وحالو قاري الدنيا آخر وخير كود اتبع ولا تبتدع اتبع ولقى حق الراع سند يالو او دد كاه الرئي والوناس دناه ودد او الراع ولا تبتدع حب الله بني اضوح ودها جيحن تاوى كلمك وانبعز واتبع ولا ترتفع واتبع تواضع لئمه وهوس صدق ولا ترتفع كبر كره يسو قادر من وراء لا يتسع هي حلال ميرد أن لوحد جدنا يعني آد مارته وهي حلاش أها نفته هذا آد ويعني أبض بسطة وكثرة هي فتحات قبلا واحد جد صدق هذا كلمة خير الدنيا ولا آخرة أيأكل جرتي إليه الحديث السادس الله سبحانه وتعالى أعلم حديث عن أبي عبد الله وحال جوريا النعمان بن بشير رضي الله تعالى عنهما
عبد الله أبي عبد الله صحابي اللي يرادكم يديس النعمان بن بشير مقعي سنة الليلة رضي الله تعالى عنهما سجي أبيه بالله كرال ذنقوين ولد نعمان والد علي ننكاسو على الرأس أربعة عشر شهرا من الهجرة. مرحبا هجرة النبي عليه الصلاة والسلام وسو هجرة ذي مركي أفر يتوان بلاد اللقاء جلو أيوه ده شيء وحملت أمه إلى المصطفى صلى الله عليه وسلم ويدي باقاديه النبي أجيسي فطلب النبي وحو ضلبي تمرة حبت مرها لكي نبوي فمضقها وعلى لي ثم وضعها في فمه أفكى أيو أقل يا نبي عليه السلام تحنيك أيو أسمي نبي أيا تحنيك أسمي وهو أول مولود الملد لكي أبوه الرئي ويولد للأنصار أنصار الله دلي هي أنصاريات أرد الشو كي أبوه الرئي بوها بعد قدوم النبي صلى الله عليه وسلم المدينة نبي أمركم مدينة يمت عنو قدشاء ساقا أبوه الرئيه ويعفر يطمان بلوت مركي هجرة دي لغاية جوه واسنا دي الله بلوت مركا صور دشيت حابيس ومات أود انت رضي الله عنه وعمره ثمانية يعني سنين وسبعة تأشور مرحبا ومات صلى الله عليه وسلم دي النبي قواد انت وعمره ثمانية سنين وسبعة تأشور نبي عليه الصلاة والسلام مركو لمن ايه صحابي عن نعمان بن بشير ليه هذا وحو الجري آيه سيدي التنائي وتضوب بالأطوال فقد حمل الحديث حديث كان هذا أورينا يوح مباري وهو صغير أصغير وأده حديث كيبوكتي بعد بلوغي مركو غنقاري بعد وولي إمارة الكوفة كوفة يعني أيام رح لوغد وقضاء الدمشقية وحمساء وكان من أخطب الناس بوها مركو خطبنا بحين يددك أكو أبو فصاح بلن بكملها ومن خطبه خطبوين كيسي وحاكملها وعير إن للشيطان مسا يعني مسائدا وفقوخا شيطانك وحاوسو ناضي بقر وايهي فقوخ يعني ويعني خيانوي نيو يعني مسائد يكيد وقوو بقر وايهي وإن من مسائده وفقوقه البطر يعني البطر شيطانك يعني وحيالها وقوو بقر ايهي وقوو دبايا وحا كمدا وقوصو قبنا يا البطر البدر قوق بالنعم الله إلهي نعمة يسلقو كبروه نعمة إلهي أدادكو كبرتو ودكو شكرين ويدو شيطان باكو قلي يوغو حيلا فتنة ذاتو شيطان باكو وغصوبا إيو الفخر فان وبعداء الله إلهي وحو كسياتكو فانتو والكبر على عباد الله إلهي أدومه يسو دكو كبرتو اسكو وينيسو واتباع الهوى هوء الله الراعي في غير ذات الله هوى هوء النفط على الوحي جعشة اسكرع وشيطان كمسايد يسيبه كم تايوان مرحبا وهو وريه ونبي كوري عليه الصلاة والسلام 100 حديث أو 14 حديثا بقل ثواني أفر حديث بوري مرحبا قتل غيله يعني والد لي وصيت تقرى قصيونيها اللوج لي بحيلة واي سنة 40 أو 50 أو 60 و 60 سنة لحدا يأفرت يا من لحدا شنتي لحدا لحدا واي وله 64 سنة لحدا يأفر سنوجني وكان قتله دلكي سوحوها مصداقا رمين لقول النبي صلى الله عليه وسلم هذا النبي أيو مصداقها هي معجزة يعني لأمي نبي هو يدي ووير حين طلبت منه أكي انتبه وحيكب طلبت النبي أن يدعو له أن يدعي بكثرة ماله وولده إن إلهي مالك سنة بضية أولاد فربنا إلهي كل رزاقه رسولك إله ويدعي ويلك أيها سنة نعمان ويلك نعمان فركاس النبي وحكو يرى أما ترضين مياد الرال غنينين أن يعيش حميدا وناجن وكنا ولا ذا سوى محمود عاقبه ولا جرال ليه ويقتل شهيدا شهادا وكل انتو وهو يدخل الجنة جنة أوكل سورة لكم تي آه يوكا فرقود دم بيزد شهادا وكل انتو قال وحير نعمان بن بشير سمعت رسول الله صلى الله عليه وسلم رسولك إلهي بان مغلي يقول حال ليه إن الحلال بين وإن الحرام بين وبينهما أمور مشتبهات لا يعلمهن كثير من الناس ساسو النبي كمغلب إن الحلال حلاشي بين وعد هيوي أي ظاهر متضح لا يخفى حله حلاش وحد وموقتوري ووحد كعدوي حلال لمذي سنة أين وحقر سوني أكجر
وهو حلال وحال إلى ذا عند الشافعية ومالك ما لم يرد دليل بتحريمه ما لم يرد دليل بتحريمه وحرام لمديس واحد دليل ونكسو أرورين واي دليل عبدين أيو وحرام بها أيو مسو أرورين وحلال بأن ورد وإنه سو أرور دليل بحله دليل أو حلال أيو وحن إنه حلاله عبدين يا سو أرورين أو لم يرد دليل دليل بمسو أرورين لا بحله ولا بحرمته دليل يعني حرم أيو حلال نمدي سنة عدينا يا أما حلال نمدي سنة عدينا يا مسو أرورين أمركا صدق كان يعني حلال بو نغانا ياوه واسك حلال بالله مكاس واسيول أشياء يعني ها أشياء الأصل كوضو الحل ويه مرحبا كو كشرب القحوة إيه والدخان بكم مثالي هدوه قحوته اللعبة إيه دخان كوليه كو أبي حنيفة وحال لقو ورين إياه وحو يري أنه ما ورد دليل بحله فهو أخص مما قبله حلاشة ويسيك لخاسمت أي وحي دليل وحلل وعد يصو أرارو ولا خفيتي ولخروج المسكوت عنه خيل لقى آمصي وحلال وين أن لديهن حرام وين أن لديهن بابحي وفهو حرام عنده عند الأبي حنيف وليه وحل لقى آمصي وحرام لكن الصحيح في مذهبه موافقة ما قاله الشافعي ومالك وهو الحلوة وحن دليل حرم يبه ونسو أروري إنه حلال يهيوه مرحبا وعلم أبو أن أخذ الشيء يول استيلاء عليه شيء مركز قاعدة نيسو شيء انتاب قاعدته أو يعني قعنت كردكته استيلوه يعني وإن الشيء ملكيسو قاعدته شيء قاعدة نيسو إما أن يكون بغير اختيار وإما أن يكون باختيار قال سبعت إنا يعني بغير اختيار خيار الآن إنا اختيار قالت الله أمدوه فالذي بغير اختيار وح خيار الآن أتكون مركي نيسو بغير اختيار كالإرث دحالك واي حولها دحالك أقفك دحالك أدوى دحالك سلاها يدمركو دنتو حولها أدوى كبوسة وريقيا وقهرا ما استيلوه أنا هذا أتكلم هذا وحي سوما والذي باختيار وحقيار قال أتكو قال نيسو إما أن يكون من غير مالك قف مالك إنو صلاحين ومحن إن اللهين بات قالت وإما أن يكون من مالك أم وحل ليه هاي بات قالت أولا أمي من غن فالذي من غير مالك وحن إن اللهين كالأشياء المباحة أشياء إسكب النووي التي لم يسبق عليها ملك وحكا ذهر رئي ملكية بمال أذيك كا وملكية ما بجروا ومباحة أشياء المباحة لذا ثم كثمار الجبال إيه والبراري يعني براري إيه وحشيشها دور كاسا دور اسكا قرصتي ومر كاسا دور باز اسكا جبتو بير باز اسكا دغتي دور كاميرها كوية الله اسكا قرتي وهكذا إنما كاغم الله وكاغم الرينينو ومباح والذي يكون من مالك قف مالك وحشي ننسي لها أو قف سي لها أو يا قادتي إما أن يخذ كرها وإما أن يخذ بتراضي لا بد من نقول شيء وهدوم ملك ولا كجلي أمر هداء مبتكو قادني أم حيق مبتكو قاد لا بد من ملك ملك هديب ملك كاجو الرياضي فالمأخوذ كرها يعني وحي لغقاتي قصب لغقاتي كالغنائم يو كالزكوات يو النفقات الواجبات من الممتنعين عن دفع هوا وحيق لغقاتي أو بنان وغنائم كوي